سلام علیک، جوڑے ڈاڈے چالے۔ کاکا شمبل دوری ہر روچ گوشی کہ تو آیا منی گزارش گر، بل تو نہ آیا۔ منی ہم گزارش گروں۔ شما اگہ درست شہری نمرہ گے، یا روچی ہم چمی گزارش گروں؟ ما ہر وقت شہر نمرہ گری، بل تو نہ آیا۔ کاکا شمبل، ما تی درستیں گزارشاں دیسہ، پہک چہ بچلکان، یہ دختر کیانی ہستے۔ بیا شما گزارش بگے۔ واہ واہ ہانی جان۔ شیء گوشاں واہگ، وتی حقا گرگ، شاباش۔ بلے دیم تو ہنی کہ مرواری دیا، من ہماگی وداروں۔ دیم تو کولی گروں کہ باند چہ شما یک گزارش بگروں۔ کاکا شمبل، مروچی می معلم مروارد نیا۔ مروارد وانگجاہ نیاتکہ؟ نہ۔ ناکو باران شر نکنه۔ وانگجاہی نیلہ، گوانکو یے زتہ، ہنو ہم کہ دگہ چی، من ہم نیلہ کہ برون تا۔ چی گوشہ کاک شمبل؟ چی؟ کے؟ کیک نہ، شیرینی۔ کاکا شمبل واب برن گونی۔ ہانی، بداری دمانی۔ بیای ندرو، یک کار کہ کتہ کنی پہ من، گزارشی شوقیں پہ شما گرو۔ بیای۔ سلام علیکم واجہ باران۔ وعلیکم سلام۔ ہاں چکاں، خیر ہیں؟ مارا یک کلے ہست پہ نی مدیر گوشتہ دئی خانم مرواردا۔ چہ کلے؟ گوشتگی باز بتی۔ آ چہ کلے کہ منا نگوشتی شما؟ ناکو جان، در نبندہ۔ بلی، ناکو، ای گلہ اوں ہستے۔ اچھا، مروارد ادہ نہ، ہاں؟ برو، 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 داب، داب۔ آہ، بادا، بادا، در نبند، ناکو جان، بادا، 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 آہ، بادا۔ تو مسار۔ آخ، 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 آخ۔ تو بل دگہ، دگہ چینچک تکان دئے تو۔ تو مسر، مسر۔ آخ، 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 آخ۔ جتگ لت پارت کتانی، اینگہ تکان دئے، اینگہ تکان دئے۔ چیکار کنگ ئے تو؟ شیء گوشاں برنامہ ریزی۔ و چی دگہ ہر کس زان چہ ٹیم و چہ موقع بازی ہتہ من لیب جا۔ یک فتوکوپی چہ وتی حکم سرپرستی ہن دگہ بچسپینون دگہ برابر برابر۔ وت و جت و پروشت پروش ات کو تو اگہ درے وہدی ہمے جدول سرا نہ کپئے۔ من وت جتہ چو کتہ؟ من وت پاد چو کرتہ؟ من ما اگہ تو بزانتے من پا کجا چو بوتہ، تو وت رحم آیگ نہر ردا۔ تو چی زانہ؟ من لیب جاہ چو بوتگوں زانہ؟ برو دگہ دنبال کار ات، یہ بے پولی ء، برو دنبال جن چوکاں وتی گا، جن چوکاں بزیر بیار ہمدا وتی لوگا دگہ۔ برو کار پول پلکی جمع کن وت واسطہ و چوکاں دارے۔ چی او مردک برنامہ مسرا این آبادا دگہ پول لوٹی تے کہ ماری دوز گپتا پہ یہ پسائیگی۔ من چون بکنوں؟ تو ای سیکی وتی ہبران وتی برات بگوشتیں، منی کار چون نہ ات، منی حال چون نہ ات، منی ماجا۔ واجہ رپتہ ہشتمی بریں مروارد با۔ چناک حمل جان بوتہ، ترا حساب گونیں کہ چند بر مرواردی برتہ؟ ود ای بر بی نہ بر۔ حق ندارک برو لیب جا۔ تا برو دنبال ہمے کاران ات، برو ہمے پول چیز جمع کن، او مردک برنامہ چہ مئے سر ادا کن، بعد دگہ آ چوکاں وتیگاں بزیر بیا کہ ادا وتی لوگا بنند دگہ۔ چی کارن کہ تو یہ کاران کنگا ئے؟ من ما نودان یکے ہمی بچکانه۔ یه من گوشی تو بیا وت من پہ گپ بجن، من پہ من بیلی لیب جا۔ نزان کہ من باید انت آئی کہ بگوشن تو وت پت بگو بیا وت من ما گپ بجن کہ من بیلی لیب جا۔ من حال و کار شیگن وت شما۔ پاک پہ ہمیں لیب جا من مچی ہیں۔ بابا چیه کنو؟ من یه لیب جا رو۔ واجہ من تر نگو دات پہ این ساز مجن۔ تر کلام بگپت، تو پدا گڑا آیشے۔ ای کارا پہ تو بابا نان آپ نہ ورتے۔ بیکاری بیزاری انت۔ سنا بابا کجا بیا ندر کہ آفتابے بیا دیم شودے۔ تو گلہ، شاہی گلہ، واجہ باران گلہ، من چی کرتہ؟ من واشن چوکی پہ تو بوتگ یا نہ، من تر ای جوست کن من ما جان۔ ہاں تو شاہی دیم پہ چی وت شریں چوکے منی دین دنیا ہے، مگر بیتیں کہ آ چوکے مات دین دنیا مہ بیتیں۔ تو شاہی دیم دین دنیا ہے۔ چوک ماتان دلا خوب اندگہ شر۔ اپہ تو شاہی نام ہور کو، ہاں؟ تا من تر جوست کنم پہ وا، تو شاہی نام بگر۔ شر۔ حالا من واشن چوکیوں۔ باران پچی من مان نیاریت؟ پچی من نیلی ما و زندگی بکنیں، وتی واشی و سلی و بزانیں، بسکیں، ما وتی ماحول وت زند بگوازینیں۔ خو ناک باران پچی بمانیت؟ خو ناک باران مانتا، تری زامات کتا، تئی دلی نپروشتا۔ بعد ہانی نی تا گوشا کہ ہائے ہنچو پہ گوشنگی بنندی، پہ تئی لوگی بداریت۔ نداریتی۔ تا برو دنبال کاری کہ یا شغلی کہ یعنی کہ آ بزانتے وتی چوکا بداری پانک تا۔ ہنی بے برمش بی تا چون پاد شر بی؟ ہنی درد چیزی نداری؟ بلے۔ نہ۔ واش بو۔ منو پچی ما سیر نہ ایں؟ پچی چو کنگلا ایں؟ ما پچی چوشیں؟ من ما من سنگتاں یاتن، دودا و مزار۔ بچہ ڈامپکا صبر کنے، بدار ما یاتو۔ ترا چہ حاجت لیب جاہ روگے؟ ہمی چند رو کہ رپتگے، شر کاری نکرتہ۔ بدرے کہ آ جاہو کہ ہمی واجہانی زمینان سرا کارگری بکن، وت دلگوش کن۔ مروچی کارگری روچی 30,000 تومنه۔ درست کہ حلیت علم رہ کارگری کنه۔ اگہ نرفت مشت من جان تو۔ من نزان پہ کلوسا شمبل چہ شریں کاری من پہ کنم۔ شمبل کشی ہر جو در جو زری کمائنگی شر کاری۔ بلے پہ تو بے سود و بے پادیں کاری۔ ہوشکتے چالاکی نگن گار نہ بیتے۔ منی پہ، من ہما گون زانو، شمبل بازگ ہچ زری نرسی۔ ہنگا بوتے بری بری رائی چوان ہر جکن بازگ۔ شما پچی؟ اگہ ہم بگیپتے گڑا ترا سہی کنتے۔ یہ شمبل ریک روگے مان نیستے۔ گڑا شما شیر شمبل والا۔ گڑا یہ نیمہ برا ود جنگ نہ بوت، پشت تلپوت من بگوش وڑے دو چوش، چوش، چوش بہ ہمان چوشکان۔ تو زانہ من پہ ہمود ما کہ شمارا بگوشم من پہ، من نپادان پارٹی، یعنی دودا آ تو ہم دے دے نہ، چون کہ من پہ کرما گرل، ما شمار چو شور دات کنو ادا۔ و چه شور و مشورتی؟ شمبلا کہ وتی گپ کو، و منی گپ گوش داری۔ ماشا بابا، نودانا بدل کنے دیگه، یک کسے کن، چه پریشان شما؟ منی گپ چیه، شما چیه گوشی؟ من گوشم ما نودانی پت راضی بکنه، نودان بیا لیب جا، شیگه۔ آڑے بیای مردم، بیای، بیای۔ شمبل، پہ تو بی تو ہنچین بی بروسے یا وتی یارانہ گرہ دے نودانی پتہ۔ واللہ باللہ۔ بلے من گوشم ناکو بہران ات گار داتہ، لینگو کت ما بیٹے نیشتگہ، ہنگا یان نہ کرہ۔ اڑے ما کچی کاران بسوچ کلامش بدہ۔ من گوشم چکان پدا آرتگا لوگا۔ چپ۔ بس کن۔ ہمشی من تو مار کلاگ بزیرہ، چوکان یارتگن۔ اے چوکانی توانج برگش چہ ناکو باران و ہیچ کس نگرون، چہ تو توانم بگرون۔ کلام تو دو ہاں۔ چیے گوشی شما؟ نہ بابا، من انچو وپار صبر برداشت نی۔ ما غریبیں مردمی ہوں۔ منا لوٹ جاگہ نی، منا مجا۔ تو وا گوشے نودان پت راضی کنگ لوٹی۔ نودان پت راضی کنگ واسطہ زر لوٹی۔ زر ماشاءاللہ نامودا تی سک بازاں۔ پدام ناکو باران کرا ایر۔ نظارہ سنگتانی حال ہاں چوشے؟ بھئی، وڑتر طنز کن، گوشی کہ تو کنگلای مانئے۔ بچار پدا یک گپے دیگہ ہست، ہاں؟ من تر گوشم بابا، یہ کار من شما وتی واسطہ راحت تر کنگا، ارزان تر کنگا۔ ہاں۔ من ٹینی کار ہلاس نہ۔ ڈامپول یا ہبر کو شہری ہمشی کا۔ باور کن۔ شمی گپ چیے؟ شما چی پکرائے؟ یا شور شما رو برداشت نی ما شما کنو؟ تو گوشے کہ نودان جاہا سب کن دیگری بیارے، ہاں؟ شاباش شما را۔ باند اگہ ای دودا نہش پتی، ما دگری بیاریں؟ تر تی پہ نہش۔ دگری بیاریں دگہ، ہاں؟ شاباش۔ نودان ہنی مئی پارٹی ایں۔ منی لیب جاہی شرترین بچکیں، استادی سکتہ وتی ہزم و ہنرا۔ دردیشی۔ نودان پچی وتی حیالان پیگیری مکنت؟ پچی وتی واہگان دلی رندگیری مکن؟ شی درد بی۔ شی باید انت رندگیری بکن نودان۔ بابا، ما کدی چو گوا؟ اڑے تی ہبر پورا مار قبول ندروں۔ ما چوکے سر ٹیلک دارے۔ بلے تو نہ بچن مار بگوش، تو بر نودان پدے بگو۔ با چوشی کیسے انت پائپ ما و کدی مچی با۔ شی شر۔ نودان پتش ہم گوشوں۔ بلے شیا یک راہی باید انت ببی، یک کاری باید من بکنوں۔ حق یک کاری کنگ ببی۔ دودا۔ بگری بچہ۔ چیا؟ سورینی متر گوشوں۔ چی بچہ؟ شامبل گوشگوں۔ شی ٹوٹل سیلیں جنگے متر گوشتا۔ شی ٹوٹل دگہ وڑیں ٹوٹلاں۔ بابا منا ترا پاکاں بزگ کنتیں۔ برو سورینی۔ جلدی کن، چوکیاں نیاتک تر گوشگوں۔ شامل جان، ما کہ ٹوٹل مج جان ما۔ اڑے، ہنچو نشتا۔ اکیوسان! اکیوسان! بچہ، اکیوسان! شامبو، بچہ، یہ گڑینگ نبی۔ ہر فکرشی بکن، من تے گردن چیر تیگ، من زانو۔ بچہ، ایچو من گوٹ ہوشک مکن۔ کاری کہ تئی زر نبو بسوچی۔ ای چوک وہدے ہے لگ برو بیا ہوشکا۔ مرچی اگہ زرت نبو، ہچ چیزت نی۔ اگہ شمبل دم گو من قول قرار کہ ترا زر ندا و اگہ نہ ترا حق نی بروے۔ من پہ جان، مئی استاد گوشتہ، مشمی حق کہ بوت ملک مردم زحمت کشیں۔ ما شما باید گوں تیز ہنر ملکئی نام توار برز کنیں۔ پاکیں چیز کہ زر نمین پہ شما گیر دات پہ زر۔ تو گوشے کہ بروے پہ مردم ساز و ڈول بجنے، مپتا مردم سیل بچارن۔ بلی دگراں ملک نام برز کنن۔ شی واشی کسے کہ پہ مردمانی سیل و چارگ ما وتی ہنرمندی پیش بکنیں۔ بچہ، پہ مردمانی سیل و چارگ شمارا زر رسی یا ہنچیں مردم ما پہ ای کار شمارا مدد بکن تو زر بدن؟ نہ لوٹی، چہ بند و گمان یا زمین سرا۔ ہامین ما و پہ تو سینکلے گروں کہ دلگوش ببئے، حاجت ات مبی برے لیب جاہا۔ اچھا، ما اللہ مرو، می پت نہ مرو۔ ای کارانی رندی گرگ، دکانانی و داروخانہانی، بانکانی دپگ ساز و ڈولی جنگ چمداری انت۔ من پہ جان، ہمی سازیان کہ دکانان دیما وتی ہنر پیچ کنن، اگہ پہ چمداری مرت رپتن، ما شوت اشون چوشن ہزم گرتن۔ پہلہ ما پلانی چوک نماسگ چوش مبوتیں۔ رند امید پہ ما و چوش نکتہ، ما جشوارہ و لیب جای واسطہ جتہ۔ اڑے بلے ما چون کا مسئلہ تو گوش کہ آئے کہ تو بیا باشگاہ، بیا لیب جا۔ بابا شاہ چہ برے شمبل منے پر شہری والا۔ بیا برا یا کہ دگہ بیش کو کندی پتو۔ اللہ۔ اڑے، تو چی ہبر کرے، کاندگی مردم نہ۔ پدا، دارے چیچی، ادا گوش دا۔ دارے چیچی۔ نودان پت نہ لی، گوشی نودان پتا بوا کئے۔ نودان پتا بگا ہے چی؟ اڑے نودان جند ما بورت نہ کنے۔ ما پتی چورکا برے۔ واللہ۔ چپ! مرگ چونے شمارا؟ زن من چی گوشتہ؟ اللہ مرتکا۔ اڑے نودان۔ گوشتہ گو نودانی پہ بیا ہاں۔ نودانی پہ بادن بیے۔ نودانی پہ نہ۔ شمئے ہم پہ باد بیے۔ شمئے ہم دوئین پت باد بیے۔ بلے۔ واش من تو مشتو نا۔ شہر زیتر برو، تی گوارو راتہ بچہ۔ من بد کار نی، من رو گوان۔ داره؟ بیا دا۔ دیدگ من ترا گوشی۔ ره مدرسه، درسا وانه یای پگسا۔ مگه دیگه جای بره۔ ای لبجا دور بر ترا مگندی۔ ای کاروبار لبجا بل پتی ناکوا۔ تا دیگه شنبل نبه که نا هیچ خوشم نیاته۔ بری بری مرو۔ ہمشی کہ من گوشت۔ برہن رو۔ بلے تو زانے چیزی؟ من اشکت کہ تو دی دلا گوشت یا بری برو۔ چه ناسرپدی زگشی دیگه۔ سرپدی بکه، ای کاروباران چیه تی زگ پده کپته؟ به درس و مشق بیت، آینده ای داشته بیت۔ یا چیز دیگه شاهی۔ نی حیالا خانم معلمی پیسماس لوٹن بیا مشمه ملکا۔ یا وتی زگا سریع جنه۔ سک شره۔ آ بنده خدا ہمک سال یاین۔ گڑا ما ہم دعوتیش بدے۔ نی دل پریشانی ایشی انت کہ خانم معلم مروارد شانی ہمساہگے۔ شئی ہبر و کسان کہ آوان بہ طلاق ولاق دارن کشگہ بن۔ ایشی کہ مروارد و شمبل گو ہم نہن صحیح بن وش نیست۔ نورس شان چہ گپ انت؟ شمبل و مروارد دوستیں جن و مرد انت۔ مروارد چون روچ رپتہ وتی پتئے لوگا۔ چیا تو جنگ و طلاق ولاق کرت؟ لا الہ الا اللہ دست تو۔ ناگش فکر عزت و آبروی شما۔ شان شریں گپ نہ انت۔ شمبل بی مروارد نبی، مروارد ہم بی شمبل نبی۔ بلے ناکو باران گردی شمبل تنبیہ بکن۔ نیلیتش پہ وتی گوم و گیگ زند بگوازینے۔ واجہ ساسان، چند سال من خبرنگاری و خبر دیم دم۔ بل لہتی خبر ہم ندرم پہ تو۔ بچہ چوشیں کہ شانی بت و تصویر باید دیم دیگ ببیتیں۔ الان ما دیوانے ہم۔ سلام علیکم۔ جوڑے ڈڈے۔ ای بت و دیوان ما وتی ملکی نبا تصویر شنگ کنیں؟ ہاں چی۔ واشیں کارے۔ تو وت ہم تونے۔ بلے اے کار بادیں شور کنگ بیتیں۔ اے کارے کہ تو گشے بادیں تلویزیونی کارے، بلے۔ سلامت، سلام، شکر۔ نہ، من راندگری کن، تو ہم راندگری کن۔ بلے می دل نہ لوٹی ڈاڈیں حالکارے شو تئی پیما چہ می دستا برو، پرک نہ کنتیں۔ چہ تلویزیون بی چہ رادیو یک، ہچ پرک نہ کنتیں۔ بلے۔ واجہ تو من گپا گوش دار۔ بچار، تو ہمی واجہ کہ سرمستر ہمی گزارشگری و ہمی خبرنگاران بدی من۔ یا نہ، بچار یک کار دیگہ بکن۔ ہمی واجہ مدیر کل شمارہ بدہ من۔ شی کاری نہ، من یک دمانی پہ مدیر کل زنگ جن وتی گپ گوشون دیگہ۔ شر۔ من ہنون راہش دیاں۔ بلے تو چا؟ وہدے کہ چے کنے، اے واجہ دستگٹیں اداری، سلام خسته نباشی۔ دستگٹ بوتگ، او پہ وہد و ٹیم بزنگ بجن، خب؟ اگہ دیوان توکا ہستا، تو تہنکا پیامے بدہ کہ من شنبل و الم تر جاہ یاریتیں۔ شریں؟ شریں۔ خب، ہنچو کن۔ زانو ندرو، ہاں۔ انچہ کہ من وت سرکچوں درستیں ہبران، انچہ کہ تو گوش ندرو۔ شر۔ اللہ میارے۔ خدا حافظ۔ او، ہموک وقت کہ منی ہو شما در رچی، مدرسہ و نش مارا۔ می معلم نونک مزن نبوتا۔ کاک شمبل می معلم کدین؟ شمبل کدین؟ شما را جست پرسن کدین یته؟ چوشو بگوشو، مارا خدا چوکو کہ داتہ حمل نامی۔ ہر وقت ای واجہ ٹو بو دگہ یتے، کم کہ ٹو ترو بگوشی یتے۔ ما چوکدار آئی مار درس بدنتے۔ تے کلاس شما یاری آئی شما درس بدن؟ ہاں۔ بلای شما۔ شر۔ برو سر، سر، او، برو۔ یا، برو، یا، برو۔ یا، برین ادرو، برین ادرو۔ سلام، شمبل جان، چطوره؟ جوڑ، ڈڈ۔ شکر، ما وش، تو چطوره؟ من ہم ٹیٹ ٹیٹ ہوں، بلے یک چیزے ہے ندرو، یہتگ و تو شور کنو۔ ہموک وہد گوشن شور و دور کن۔ ہاں، یہ صحب سرا۔ بگا شہر انشاءاللہ۔ من در خدمتوں۔ کیا؟ منی بچک لیب جاہی۔ کم کم ہر رو گیشتر با۔ اللہ شکر۔ ہر رو ہزمگرتر و چالاکتر و ورزشکارتر۔ نو ما دیوان گرگیں۔ ای ٹویٹل اون جتہ دیوان بگریں۔ من ہزمگران ہنو نیلم بیان لیب جا۔ سلیمان جاہ یارے؟ ہاو۔ ہمشگی چوک نودان نامی۔ من شاگرد۔ نو نودان نیلگیں۔ پچی؟ او لیب جاہ ہچ سوت و پایدہ پہ شما نیست۔ من نزانو ای لیب جاہ چہ سوت و پایدہ ببیت۔ نو الان بچک ٹیٹاں۔ من ہم زاناں کیا نلوٹوں دلپروش بباں۔ زاناں؟ حالا چیے گوشے تو؟ من گوشوں من ہر ہفتہ پہ پیرزآباد و ای ملکاں دیوان گروں، ہمے وتی لیب جا، بلے یک کاری کنوں، بلیتی کنوں۔ هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 33418999. مردم واجہ ہنچ زو گوژنگی۔ نورس، شان اڈ کن بیار، من ہنچ گوژنگوں۔ بچہ، ہنی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جان، ای شمبل ہر روچ یہ شہدینی دعوا کنه، یعنی کہ پرے جور کنی۔ مروچاں ایشی واجہ روچے 10 بر وراک وا۔ ای شہدین کوتیان شما مہ وارتیں، شما روچ 20 بر شان پچ کوا۔ تو ورے ناکو؟ تو بزو، چه بزو بور؟ یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اوداں دلجمی شامی نیست۔ لبخندتان را زیباتر کنید. خدمات نوین و پیشرفتهٔ دندانپزشکی در ساختمان دندانپزشکان سپید. زاهدان، خیابان دکتر شریعتی، جنب پست بانک. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. سلام همراهان همیشگی شهدین، خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. شهدین شما را به دیدن ادامهٔ این سریال دعوت می‌کند. عمل جان، نیادوں پہ تو۔ بچاری، بچار من عمل جان، بابایی بچار رفته بالا در، سر در یخته تر بچاری، بابایی بچار، چاری بالا رفته؟ تی پیروک در کبل کته، لوٹی ما شما بازی بکنه، لیب کنه، چم چیرکا بکنه، ندو، ها؟ اے، پریشان مبه۔ منی انجا واشے۔ زانه تو بابا جان، من ہرچ زہیر کتا بہ تو۔ یا خدا، تو، آی، آی، آی۔ دستان توستا۔ اوی، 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 اوی۔ شمبل، تو پہل کہ مارا دیگه۔ در ہم کہ کبل نے، تو نتونه بیای توکا۔ او بے۔ مروارد جان، دیم عملی گپان مجن ندرو۔ شی چوکی بلے زانتے۔ باور کنے انٹرنیٹ توکا ما وانتے اینکریں چوکان زانن چہ حال ہبرے۔ زانن ما چو کزے، من پت ما چو کزے۔ من اینکہ کہ ہوش سارم بہ حملت مرواردو ہے ندی۔ یعنی تو دیگه مارا شر شر دیست دیگه، ها؟ نه۔ راست گوشه۔ مروارد ہم من تر ندی۔ بلے زانے پجی۔ چمان پر ارس۔ یہ ارسان ہلن کہ من تر بگیندو۔ بلے یا رند دیگر یون شمار گیندو۔ شر شر ون چارم۔ شمبل؟ شمبل چونت بوت ترا؟ ما نزانت آخر ہمیں ناکو باران پچی چوش کنت مروارد۔ حالا ہمیں دری کبل کنگ بگشتو۔ چی کاری؟ بلے یا جای حقی ہست۔ مردمان پیرتر نبن، چک و چوکان بہ مروارد، نزان تو شی زانه یا نه، چک ہمی همه۔ حالا تی پت ہم وتی عمر چٹته دیگه۔ نزان چون بکنت۔ ناکو جان، تو بگوش کہ مثلا ای کار چی؟ ہمی عزتی پس، گاری، سر من گرونڈک، ای عزتی پس زن منی گردنا کہ من گوشتگ ات گار ببیتے تا 100 سال۔ بل داشتگی کہ من آپ آبرو رپتہ تی نام پچے گرگ ببیت۔ صحیح اون نکورتہ۔ لیب جان زری کو۔ دیوان مردم یا آن دگہ چارنتی۔ ہر ہفتے ہیلون۔ زری کنو کہ ہمی 8 درجن در بیان۔ شیام بگو ناکو بارانہ دگہ دل جم با۔ بگو تی زامات دگہ اگہ سیٹ مبی کدر وت بیت۔ ہبر نکنی۔ نہ تو، نہ حمل۔ بابایی؟ حمل جان؟ حملی؟ نہ درو۔ حمل، یا اگوی بکن پہ بابا۔ مروارد گوشم پدرد بوتہ، تی پتی نام مونگے، ہاں؟ پدرد مبہ۔ من چو کزا و شزارم تو پدرد بہ یا بری نامی اون گپتہ۔ ہنگہ بے حال نبوتگوں۔ مروارد جان، یا سیدی اون یارتہ۔ شی حتما و الم پیش دارہ ہاں ناکو بارانہ۔ چہ تہ مدرسہ سیستم منتہ، چہ تہ گوشی ریچہ من نزانو۔ جدائی نادر سیمینہ۔ ہو جی داشتہ دگہ کارانی کن، من تو آہر ہنچو ببیں۔ دگہ باند رو بگوشن، شمبل و مروارد وت ہمدگہ سستگ و جدا بوتگن۔ تو بچا اگر این ناکو باران ود ای ہوش و ساری کہ ہستیں، بلے نیستی ہاں ہوش ساران، چت بگوشن۔ اگہ ہمی کاری نکو۔ ای ناکو باران من جاہ یارو، آہر ہنچکہ من تو سونان بگرن جدا ببیں۔ ای پیلو من ترا گوا حتما و المی پیش دارہ۔ ہنو یارم تری دوں۔ اوشتو، اوشتو، اوشتو تو، اوشتو ناکو جان۔ چی؟ بگو تو من ترا چی گو زاناں؟ پچی گرم گپتگ تو؟ تو چی گو منا؟ من ناپہمیوں؟ ہیں؟ بچا، من نگوشتہ۔ اگہ من گوشتہ، من گوشتہ عقل ہوش نی۔ ہاں، نی ہم گوشوں، من نوں شگوں یعنی گوشتہ۔ عقل ہوش نی منا؟ نہ وتا، من نی۔ ترا من گوشوں؟ اودا تو منا گوشت۔ نہ، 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 تا 100 سال دیگہ من ترا گوشوں عقل ہوش نی۔ من گوشوں، من پچی عقل ہوش نی۔ اینکہ پہ ای جاہ رستیں پیر بوت و میر نبوت۔ ہمشی وجہ تو بگو، یکی نے ما جوز بکنتے۔ چی؟ تو ای جوز بکن، من پچی اہتگوں تی لوگا ناکو جان۔ لوگ آگہ ہنچے کہ بردا لک بے؟ چہ برزا من در جت کہ ہچ کہ نہاد من لوٹت ای پیمو کہ پہ تو یارتگ در یمو چگل بدون تو بچارے۔ اے جدائی ہمی سانو برا۔ بازیں زندگی تاوان بوت۔ ای فیلمان پہ ہر ڈکن ماج بچارے۔ حال تو بچار بار من یک دو بار چارتہ، زبریں فیلمی باور کن۔ پدا ہاں، اصلی ہے، چه کپی نہ کہ حرام ببیت۔ من فیلم بچارم، پہ من فیلم آرتا؟ ہاں دیگہ، بچاری۔ ناکو۔ ناکو، ناکو جان، ناکو جان، ناکو جان، بیت، بیت، بابا۔ تو در بچه بنده۔ بچه بنده۔ من گو من تو ہر دو کی چارے ای فیلم۔ بیچارگاں اینکہ زحمت کشہ، اینکہ کوشش کنہ ما شما ای فیلمان بچارے۔ شی نادر و سیمین سونے۔ اگہ ما چو مبی، اگہ بیلی شما۔ بلے چارے گیا۔ واجہاں، منی شور ہمشیگ ات، من ہرچی ٹوٹل جتہ، ما شمارا غیر چہ ای راہ دگہ راہی نی پہ وتی پیش دارگ۔ نی شما چیے گوشی؟ شر و برابر ای منی شور؟ برابر شمبل۔ یک چیز دگہ اشیں کہ من شمارا جوست کنوں۔ مشمے لہتی چہ شما پتاں و راضی نہ شما یا ادا۔ ای گپ حقیقتی نہ؟ ہنو اگہ منی پت بیے ادا، ای دیوان بگندی، بگندی کہ من اینچو ورزشکاری سرمستروں، من گوشوں دگہ چہ ای بعد منی سر بروسہ کن، کن بروسہ یا نکن؟ ہمشی شمبل جان کہ منی پت من منع مکن چہ لیب جاہی آیگ، پہ من ٹوہین کہ نیمتی شی۔ گنج۔ منی پیا ہاں چوشیں۔ من پہ تو من ناکو ہاں دگہ من ہیلم بیا۔ بیا واجہ۔ او یک چیز دگہ بچار، من شمارا الم بگوشوں۔ ای دیوان مشمی عزت ہیں۔ غیر چشی کہ من مردم لوٹان و یاران و بلیتی کنوں، شما شیہ مگندی، شما شیہ بگندی کہ ود ای دیوان شمی ہم ملکیان، شمی دواریان زانہ، می چوکان لیبجاہ چیہ کنہ، دگہ شمارا منع نکنہ۔ یک قول دگہ شمارا بدوں، شیئن کہ اگر شمی کپگ وش ات، شمی ساز و زیمل وش ات، من شی گزارش گروں، شبکہ ہامون دیم دوں شنگ۔ بجن چاپا! ستک باور کن سکیں شریں کارے کنہ۔ اے دیوان گرگ تی سکیں شریں کارے کہ ما کائیں ہمودا ٹوکیں شہر کے پرتریں۔ ہا شاباش۔ بلے شمبل، ترا چیزے بگوشوں۔ زانئے، بلے اے مردمان آیگ و چشان زر و گرگ پہ تئی سیل چارگا، اے سکیں یہ چپورتیں کارے۔ زانو منیگ و ناکو بروسلی میڑیں کہ ہر یکی بہ 50 چک چگل بدن، تو گنوک تر چونے؟ شر شمئے سیل چارگا کئے کئے زر دن؟ شما گنوکے، شما سر داگ لوٹی؟ جی گوشے جیان جان تو؟ آوا؟ گنوک۔ مئے چارگا زر ندے جہندم۔ بلے ما ترا بریں ہمودا تو ٹوپ موپ جنے، بلکہ تی ٹوپن واسطہ مارا زر مار داتے نا۔ بلے بچار، بدتر دیکھ چیزے گوشوں۔ کنگلا گوت نیارے گو حال داتا ہو۔ بچہ تی بہت کپتا۔ ترا و حق من سرا بات بیا کہ منی گوٹ چہ تئیگا واشتریں۔ بچہ شمبل جان، بلے بیا ترانگ مبی کولی گوں۔ اگہ زانئے دیوان گرگ، دیوان گرگ ٹیم با، منا وہدے بدے گوں ہمودا من کن شاعر زبر رو۔ او نہ، نہ، نادرو، چی ہبر نیستے۔ تو گوشتہ کہ ما ہنچو شموشکاریں، تئی گو ای جہاندانی کاران ما شموشتہ۔ واللہ باللہ حق ات کہ شمبل رضایت مداتی۔ تی سرش بتراشتی تو وت لیسیاں سر اد ملک ظاہر بوتی نا۔ انچنے بچکا؟ ہمشی کہ تو ادا نشتگ ء سیل ء چارہ بچے چہ تی سر زیاتی ہیں۔ اچھا، ہو۔ ہاں۔ اوہو، من گوں ہندوستان مستریں گوشندہاں جوک داتہ کولی گوں۔ آ روچی کہ من ہندوستان ء شعر جتہ، ہندوستان ہچ مزنیں گوشندہے کیسٹ و پیت بند بہا نہ بیتگاں پہ وڑ۔ اصلا ہچ بہا نہ بیتگاں۔ تو نی چی زانئے؟ تو زانئے من چنچو گنجائش و چنچو مجال کمال انچو نہ منی مل بروت پل؟ آہاں۔ ہندوستان کیسٹ پمیشکا بہا نہ بیتہ، تی توار اشکتہ چہ پاکی گوشندہاں توار بیزار بیتہ۔ کم توار چو سیل بیتہ، سیل توار۔ تو گڑ چی واسطہ ہمودا ننشتہ آتکہ ملکا؟ توبہ چہ دیری گماں استغفراللہ مردمان، زانو مردمان ملک زہیر کلاں پہ دری ملک نندگا۔ شر من شما رو جستے کنوں۔ دانکہ من یہ ملکا پیرزآباد آتکگوں، شما دیتہ کہ شاہ رخ خان و سلمان خان و امیتابھ بچن کیسٹ پر بکنن یا فلم پر بکنن تو آہانی فلم شنگ ببن؟ در روچے کہ من و بل و لتایا گانا نجتا اشان فلمان توکا، اشان فلم بالی وود شرکتا وتی نزدیکا نشتگ۔ منی ہمے پیسریگیں سیم کارت۔ من گپت ڈوکے سربر، ڈوکے چیرگا گپت چپت و ہیرت آرت کو، چیا کہ سلمان خانا وتی دل سز من گو گوانکان جنگا منی شزار بیزار کتگا۔ شما نی چی زانہ، بلے بارین دگر چونیں بے سودیا آتکا منی نوکیں لمبر داتا پہ شاہ رخ خانا کہ وتا اکشے کمارا اشاں و منی دل ہا کتگ اشتا۔ زانو منواری ہنچیں شریں چیزے بیچارگاں۔ اگہ من بیتیناں شمئے جاہا، من وتا یک گلاسے آپ توکا بڈینت، گشت آپ ہم زوال نہ۔ نو ٹوپ۔ بل دگہ۔ منواری۔ واجہ مئے کار نہ۔ بند کن و دپا بل، ادا ما شورے کنیں، ما قراریں دیوان مزنیں بگریں، ما برنامہ ریزی لوٹی قربانو۔ چون انت؟ چلو ندروں۔ پاد برو۔ تو زانت گہ اسبانی ہرابی ژند۔ برو۔ شمبل جان، تو گو کہ یہ بنیر منیر تبلیغات کاربار یہ کر، آ کر، یہ کش کر، کاراں پاکاں گیشین۔ شان نفر لوٹا ندروں۔ شان نفر تو گیشین تا؟ نفر ہان دگہ۔ چپ، ای برنامہ ریزی و ہمہ بنری چیواں کہ من گوشتہ چار نفر بی دگہ۔ وت بچکانی کہ من گپ جت، پہ ای بنری کاران رندگیری بکنن، آ چند نفر تیارن؟ ہو، برابر۔ آ، شریں۔ آ چون نفری ہم کہ من گوشت، ای بنران بگرن تو بجنن، آیان کئے کئے بوتن؟ آ، شاباش۔ شما سہ چارے نا۔ ای بنرانو کہ گے شان بجن شلوکین جاہاں۔ چوک دیوان جاہ، سر مچانی کہ مشمی کشاورزان روان۔ تکراو کنن، چی ہر جا کہ تکراو بازیں ای بنران بجنے، کریچ کاپہ یکی بجنے۔ مشمئی ہم وسیلہ تنادی کہ جمع جور بکنن و آ مراکش بگریں، گورکوکی موتریں۔ ہر کس کاری بو بگوشیتی۔ او شمبل جان، تو اشاں پاک گوشتاں، اشاں زر لوٹا ندروں۔ شی ٹوٹل شما جتا چونکا ایں؟ ہاو، الم ہنچوشیں۔ زر چہ کجا بگریں شمے ہیالا؟ ناکو باران ہم کہ نہ، شورا ہم ربط نہ کنو۔ چیے کنے تو؟ منی زر ہمشان تا ندروں، پہلی لوٹو۔ استاد مزار، بیا منی زر را پچ گر۔ استاد مزار، بیا منی زر را بگر۔ مزار، بیا زر را بزور۔ استاد مزار، بیا دا، بیا زر را بدی۔ مزار، بیا منی زر را بزور۔ من ہمیں کہ مزار جان۔ استاد مزار، بیا منی زر را بزیر۔ استاد مزار، شی منی زر۔ استاد مزار، شی منی۔ استاد مزار، بیا منی زر را۔ استاد مزار، منی زر را بگر۔ مزار، بیا منی زر را زیر۔ استاد مزار، بیا منی زر را گر۔ استاد مزار، بیا منی آنا پچ گر۔ شاباش بچکاں۔ من ای شمئی کار و پسو انشاءاللہ کہ مشمی دیوان گرگ بو۔ مردم آتاں۔ بلیتش گے، مشمی دیوانش چارت، من شگی پسو دیاں۔ پہ وت چاپی بجنی۔ شاباش، ای شمی کار من باز گل کو۔ شاباش۔ اوہ، اوہ، چر چونی کو؟ وڑ تر چونی تو ہبر سرپد نبا۔ او بورستر با۔ ہاں، شاباش، ہمشیگیں۔ ہلکا ہم کا؟ شمبل ءَ پاکی مردم گنوک کتگ ءُ نشتگ پہ وتا۔ اے شمبل دیوان مراگش کدی انے؟ ما و نزانوں کدی گیں شی بارے۔ اے شمبل دیوان جا بارے کدی گیں؟ ادا لکھتہ باندا۔ یہ گوشاں کہ بانداتے۔ باز وش گڑا۔ یہ لیب جاہ و یہ دیوانش باور کن اگہ کریچ بازگ بیچارہ این مشی نزان بیوسی۔ کریچ۔ کریچ۔ نشتگے وتی بربادی سیل چارے۔ گوں یہ کاراں شمبلی اگہ یک نپری، یا نپری، اگہ یا تئی کاپہ یا منی دیم سیاہ کن سر یہ چارا من رسوا کن۔ بلے شمبل کاراں چکار منی کاپہ ہستیں، یہ گنوکی ابراں چیئے تو کنئے؟ پہ سیل ارزی شمبل دیوان من و منی درستیں پارٹیان رئیں۔ ہو، ما درستان رویں۔ گز کن کہ چنگز بی، کریچ۔ ترا من گوشگوں منی ہبر باور کن۔ گوں یہ کاراں روزوا و بزگ و بیچارگ بوتیں۔ اگہ یک نپری یہ چای ورگ، گڑا من نوکر حاجتیں بیتی کاپہ، یک نپری نئے۔ برو، برو سند و چونڈ چونڈی کن، ای کاغذ اید جتا دوری دیں۔ اگہ شمبل یات ہبر کو، گڑ تو جواب یہ دے؟ منی جواب دو ہاں۔ منی جواب دو وجہ۔ شریں، شمبل چہ حق ہستیں، وتی لیب جای جارا اد بجن، یہ بے وسی، شکی زندگی شی واجہاں۔ شر گوشی، یہ ہبرا و حق گوشی۔ حق گوشی؟ اگہ حق گوشی گڑا داشتگے، برو دیر دوری دیں۔ برو۔ من رہوں تو بلے شما چار گوں کباباں کہ ہچ پریشان کباباں مبو۔ برو ندروں، برو۔ گندہ کبابی۔ کریچ! کریچ! اے یار جان۔ ما شما درستیں جاگہ شتگیں، جاہ سر نیاتکہ ما شما بریں، درو ہر جا بارتار کتگاں، سجیں مالوک سہیگیں کاغذاں۔ واللہ شمبل منی سرین نی درد کن انچو موتر سواریا۔ بیل ویل کنی بس قربانا۔ تئی کلانڈی موتر ترا ہاں تو مار ہنچو شگان بجن۔ بابا پاد شان بہر کنیں کار خلاص دگہ۔ بچہ تو من ہچ نگوشتگ، من ترا سرپد کتا، تو سرپد من تئی بہرا من باز کناں ینو۔ اے راست گوشی شمبل، ایشی سرپد کنه بکن، نکنه من وت سرپد کنوں۔ تر چی گوشی؟ چیے گوشی؟ من لوٹوں بانداتیگیں مراگشا شمگا بہر بزیروں، ہمدا شعرے بجنوں۔ ایشی گوشی یبرے برو وتی سرا ہون بیا کن، کوکار واہی کن، وتی گوٹا در و چپلین، دتی آواز دا گواز یا پچ بی، نی بیا من ترا کلوں تو دا شعرے بجن۔ شمبل جان، ایمانی تواب کن، من شعر نگوشگوں۔ نہ، ایمانی تواب کن، من شعر نگوشگوں۔ بچار، مزنیں استاد، بلائیں استاد چو کننت کولی گوں۔ من دل تی واسطہ سوچی۔ بچہ ترا زہر کن منی سرا، تو وت زانئے پہ یہ واسطہ کہ منی گوٹ چہ تئیگا وشتریں، یہ واسطہ تو زہر آمدی کنگائے۔ من ہچبر کال کسبگا سرا ہونبہ نکنوں۔ آ من تی سرا ترکوں، من زہر کن، انچو ترکگوں پہ پٹگوں۔ شمبل جان تو بگا۔ چا من تر گوشوں من دل تی واسطہ سوچی ندروں۔ تو سرگا ہونب تو کن، تو کوکار چیار پاکی چیزاں بکن ندروں۔ بچار، اگہ تو چو کو، من ترا ہلوں شاعری وانگا۔ اگہ تو چو نکو، من ترا شاعر وانگا نہ ہلوں، تی گوٹ پچ نبی۔ شمبل، ایشی سرپد کنئے بکنی، اگہ نکنئے پادی من گور دیاں کیر کیر را۔ ارواحی دا عرش آزمان برو، دا عرش پرشتک پرشی گردارا درآیاں، من ایشی حرامیں گہ یلو بدیاں۔ سرپدی کنئے بکنی، نکنئے، من اگہ ہمے کار نکو، من بنی آدمی نہ ہوں۔ سخت گستاہ ایرے، پیم رہداری ہنچش۔ شرطہ بوگا۔ اگہ ہرچی گوات شمبل بگوشی، ہنچ کنوں۔ بلی، بلی، شمار چونیں گنوکی می گوٹ ہوشک مکنی۔ مار وت مزنیں دیوانے ہستے، شما چونیں گنوک کو مارا۔ ہرچہ مزار شما گی ہبر بزو۔ بیانا، بزیری نا من۔ منو۔ ای منو، ہچبر من چوش نکنوں۔ من سرا ہونب نکنوں، ہونب بنی آدم سر جا نہ، شما ہما ہرگ ہونب کیسا کتاوا۔ سکیں شریں چینک شمارا دست دات کتا۔ یہ کجا ملک رہبند شریں من بگوش؟ چل نہ۔ واہ! عجب کاری کتا شمبو جان۔ عجب کاری۔ شاباش انت ترا۔ بچہ مرحبا انت ترا۔ بچہ یار جان۔ ما ای کاگدان پخش کنگیں، ملک و مہلوک ما صحیح کرت ندروں، بل چاروں تو چی کرتہ پتی براتے دیوان، تو زانہ دگہ چونیں دیوان مارا دستے۔ مرحبا ترا، پد شاباشیں ترا۔ تو گوشے یار جان ہنچو نشتہ، تو شے یار جان پہ وتی دوست ہچی نکتہ۔ یار جان ملک پہ ملک بوتا، بینڈر پہ بینڈر بوتا۔ باور کن، یار جان ملک پہ ملک و بینڈر پہ بینڈر بوتا۔ تمامی مہلوک من جمع کتا۔ باندا تئی دیوان گلشن بیدا، گلشن کیر و کریچ کاپہ۔ مہلوک پہمت چی ہا کریچ کاپہ؟ کریچ کاپہ ہیچی مان نیے شمبو جان۔ منی یار جان، یا عمری منی کریچ کاپہ، منی واہگاں، منی ارماناں، منی دلے واہگاں، تمام من کریچ کاپہ پر ہاک بوتاں۔ چی مان کریچ کاپہ یا؟ پہکوں گوشتہ، بیائے شمبو جانی دیوانا، بیائے دکا سازیں، موسیقی ایں، ازم ایں، مزار جان ایں، دکا شعری ایں۔ باند تئی دیوان وشیں۔ من تئی منتوار، باور کن۔ نی مانی من و گورکی دگہ، گورکی پادا۔ بابا من شی کشتی من، شمایی بگوشی۔ پادا رند دگہ۔ نورس، باز گلو۔ ہنی کہ خانم معلم لوگ مردمان یاگن واکی پہ موقع اہتگن۔ اے شپی ہم دوار ناکو کہ دعوت و کرتگن باز شرین کاری ات۔ بلے زانے دگہ ود چون بکنے و چی بگوشی، ہاں؟ شمبل، من دگہ کاری نکنی۔ چو کہ ای بند خدا پس و ماس مریم جان تازہ شرا رستگن۔ من گوشم بیا دعوتی ناکو بارانی گسا ہنگہ ہیچ جا نرپتگن۔ والا من نتوانی۔ تئی ہبر کہ دارہ دل باور کن، من دلش استرس دگہ ہیچی نمنتہ۔ منتوار۔ زانہ تو نلوٹے مروارے زودتر بیا لوگا۔ من زہیر کن۔ شی و شرین کاری۔ من و مریم وتی کار کرتہ۔ شی بعد دگہ وت بزانہ۔ او شریں، شریں۔ من وت ناکو باران یک وڑے کنوں۔ ہر چو من تہ راضی کنوں۔ تو من زانے۔ خداحافظ۔ وش۔ نورس چی شد؟ آخه شنبل چی میگه؟ حالا واقعا لازمه امشب بریم خونه ناکو باران؟ هان، آئی کہ 100 درصد۔ ای شنبلی کہ من درست کنی، تا مرو آرام یاریته، بتی بهانه پس ماس یاتن کہ ولکن نیسته۔ خب این که بهانه خوبیه، خدا رو شکر. میادش دیگه.